مزید تفصیلات واسطہ جیکب آباد ءَ چہ مئے گوما لائن ءِ سرا موجود ایں بشیر بلوچ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، زینب، اے کستیں تعلقہ ٹھل ءِ کستیں علاقہ ایں، میرپور بوڑو تھانہ کستیں حدود ہم کستیں، ہما گاؤں ایں، عبداللہ بوڑو ہم کستیں، ہمیں کستیں ویل پیش آتکا۔ جی۔ ملزمہ کستیں فائرنگ کھدو کستیں عبداللہ بوڑو نامی کستیں یک شخص ایں، یک زالبولے کستیں قتل کھدش، ہما کستیں واقعی پھرا کستیں ہما ملزم کستیں ہما فرار بیسو شدگا۔ جنہیں کہ پولیس are اطلاع ملسا، پولیس کستیں واقعہ ہندا پولیس ہماندا کستیں لاشان کستیں ضروری کاروائی خاطرا کستیں تعلقہ ٹھلو اسپتال ءَ کستیں منتقل کھسش۔ جی۔ جی بشیر، زینب۔ ملزم ءِ چے رشتہ داری، چے آئی گونا سیادی زالبول ءَ گوں؟ جی زینب، بالکل اے کستیں ہمائی کستیں وسی کستیں محلہ کستیں دارنت، ہما دی کستیں ہما زالبول ایں، ہما کستیں یک مردم ءَ افضل نامی ءَ کستیں من قتل کھنگ وارو، ہما دی جہمنندیں مردم، ہما دی ذرائع کستیں معلوم بیتا، ہما کستیں چار مردم اساں۔ ہما کستیں آختو ہمائی سرا کستیں لوغا ہما کستیں ہمائی وسی ہما زالبولار قتل کھزش، ہما افضل نامی شخصار قتل کھزش۔ جنہیں پولیس آ گرابطہ بیسے تو پولیس جمع گوشا کہ ہمان کستیں جلد گرفتار کنو، ہمیں ویل کستیں سیاکاری کستیں وجات کستیں پیش آختا۔ جی زینب۔ جی۔ شناخت بوتا کیا تیرگواری کتا؟ جی، ہمان دی کستیں جہمنندے نا، ہما کستیں ہمائی چار مردمے کستیں نام کستیں نہ تو کستیں ظاہر نہ بیسگاں، لیکن ہما دے ہمائی کستیں وسی کستیں برڑا برادری کستیں ہما مردم انت۔ جی، باز باز منتوار بشیر احمد بلوچ، مئے گوما بیورو چیف جیکب آباد تفصیلات دیگا بوتا۔ ادا حالا دیما بری۔